ኣብቲ መዓልቲ ወህብቶ ድማ መዓልቲ ትምህርቲውን ኮይኑ ረኺብና ያለና ልበዓል ዝወፅእ ድግሳት ነተመዛበልቲ ክኸውን ዘሎ ንጽጉማት ክኸውን ይዘሎ ዞባ ምዕራብ ትግራይስ እንኳን ንባዕልና እንኳን ንክልል ትግራይ እንኳን ንኢትዮጵያ ንውጭውን ሰደድ ነበርና ሰባት ኢና ሕዚ ግን ግዜ ኮይኑ ተቀይሩ ብሕማምን ብመከራን ብቁርን ብፀሓይን ብጥምየትን እናተሓለብና መዓልቲ ሬሳ ምቕባር ንርከብ ብህይወት ምጽናሕ ዓብይ ዋጋ ኣለዎ ሰብ ህይወትን ተቐጺሉ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ዝመጽእ ለውጢ ቀሊል ኣይኮነን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ብጾቦና አቡነ ናትናኤል ክቡር ሊቀ ስልጣናት ገብረ ስላሴ ሕሸ ከምኡውን ካብ አጋይሽና መርጌታ ገብረ ህይወት መርጌታ አብርሃ ከምኡውን ሊቃውንተ ቤተ ክርስቲያን ነዚ ሰናይ ተግባር ዝፈጸምኩም ቤተሰብ ከም ድማ ዕረኽቲ ደቂ ዓዲ ከባቢ ዝኾንኩም ነዚ ሰናይ ተግባር ተኸቲልኩም እዚ ድማ ኣብዚ ሰዓት እዚ ብፍላይ ድማ ዘለናዮ ትግራይ ኣብ መከራ ነፍስቃይ ናብ ዘላትሉ ትግራይ ኣብ ሓዘን ኣብ ዘለትሉ ትግራይ ኣብ መከራ ኣብ ዘለትሉ ሰዓትና ዘለና እሞ ነዚ ቅዱስ ዝኾነ ተግባር ዝገበርኩም ቤተሰብ ከምዚ ዓይነት ፍላይ ድማ ዝሓዝ ተገይር ዘሎ ዞባ ምዕራብ ትግራይ ከምቲ ዝፍለጥ ዝነበሮም ሓገዝቲ ዝኾኑ ንሰብ ተሪፎም ንባዕሎም ኮይኖም ንሰብ ዝሕግዙ ዝነበሩ ትዝነኣሰ ድኻ ዝበሃል ልዕሊ 10 20 ሰብ ዝሕግዝ ዝነበረ 20 ሰብ እናሰርሐ ዝነብር ዝነበረ ህዝቢ እዩ ሕዚ ግን ኣብቲ ዝኸፍአ መናብሮ ዝነብር ዘሎ ሕብረተሰብ ድማ እቲ ምዕራብ ትግራይ እዩ እዚ ፈተና ናይ ህዝቢ ትግራይ እዩ ህዝቢ ትግራይ ኣብ መከራ ስለ ዘሎ ትግራይ ኣብ ስቃይ እውን ስለ ዘላ ስለዚ ነዚ ህዝቢ እዚ ድማ መላእ ዓለም ዘሎ ፍላይ ዝሕዚ ከምቲ ኩልኩም ትፈልጥዎ ሕንፃፀብ ዝተባሃለ ምክንያት በርባዕተ መናእሰያት ሚድያ ተጋዊሑ ዓለም ላብ ተመዛበልቲ እዝኑን ዓይኑን ልሳኑን ዝገበረሉ ሰዓት እዩ ክንድቲ ዝግባእ እኳ እንተተይተሓገዙ እቲ ድምፂ ኮይኑ ናፍቲ ኣውዚ ኮይንካ ምሕጋዝ ተይኮነስ ናፍቲ መረበቶም ዝምለሱሉ ባይታ ምምችቻው ድምፂ ምዃን ዓለም بتزوع عالتهم لما ربتهم كملسوا تعاوي سرحيو أتي زسرح سرح تبيتساو سلا زفصمو أتو بهوات يموتوت نيرو يقبر نيرو سنة يسرح يسرح نيرو مو نحنا بيتساو صوعنا بزح نجار غيركا تسكار كحالف زخل نجاري خمس فلات نتسكار كندي يوص كندي يسوون حزي مص زباخن زل أخلا قليل يكونن بمساراتو أبزي أقباب زوعل زلو ناي تግራይ ሃፍቲ ኣብ ተስካርን መርዓን ኣብ ክርስትናን ኣብ ናይ ልደት ቆልዑን ኣብ ተፈላለየ ዝውዕል ዘሎ እዚ ኣግባብ ዘይኮነ እዩ ኣግባብ ዘለዎ ሰናይ ስራሕ ድማ ከምዚ ዓይነት ነገር ብፍላይ ኣብ ዝሕዚ ሰዓት ወቅቱ ተስካር ተባሂሉ ነተስካር ዝነበረ ዝተወፈየ ገንዘብ ኣይኮነን ትብዙሕ ተሓሳቡ ተሰናይ ስራሕ ናይ ኣሰር ኣቦኦም ናይ ኣሰር ሓዎም ተኸቲሎም የለና ንሕና ደስታና ሓዘንና ወዲና ኢና እሱ በህይወቱና ሃለ በስጉና ሃለ ጽቡቅ ስራሕ ሰሪሕሞ እቲ ሓዘንና ሓዘን ኣይኮነን በሓጎስና ሓዘንና በሓጎስ ኢና ነውዕሎ ምስተጨነቆይና ነውዕል ምስ ሓዘን ኢና ነውዕል ኢሎም እተን ሒዞምን መጽዮም ዘለው እታ ሓዚን ንሓልፋ ዝመጻ ንረኽባ ዘለና በዓለ ልደት ከምቲ ዝፍለጥ ኩሉ ንናይ ዓቕሙ መቸም በጊዕ ዝገዝእ ደርሆ ዝገዝእ ካሊእ እውን ናይ ቅርጫት ስጋ እውን ዝገዝእ እውን ገዝኡ ዝሓልፈላ መዓልቲ እያ እዚኦም ግን ካብዞም ኩሎም ሕዝ ንፀዋዕናዮም ነገራት ዘየለው እንኳን ንኽንዱ ዝኸውንስ ነታ ናይ ዕለት ምግቢ ንሓንቲ ባኒ መግዝኡ እውን ዘይብሎም ሰባት ንኻምዚ ገይሮም ተሓጒሶም ክውዕሉ ትገንዘብ ኣይኮነን ተሓጒሶም ክውዕሉ ሰበለና ክውሉ እቶም ሓውና እውን ኣብ ምድሪ ጽቡቕ ስራሕና ሰርሕ ነይሮም ሕዚ እውን ምስቶም ዓበይቲ ኣቦታትና ምስና አብርሃም ይስሐቅ ያዕቆብ እውን عرفت جنة من تخوم عاوزيتهم دخاتات توم زحزون سبات والمحلاف زي عوي نجاري فلازي بيتسب عزينا نمسجن كم زي عينت بموسانكم لومي قال خندزي بعراي حريدو خندزي بعلاي قال أوليعو خندزي داس تصريحو عاوز بحال الزمن نسخاتهم قل زوسان يزين أي حبرة سو تيسمعهم نتكواوي ونايت بهلنا ون تيتختلكم بهل كريستنا نلتمصوتو نمها زعلات زي نايت مزابلتي نايت قومات انبر ناي كالت يكونن لكم
بيتسابن كم دم محازوتن بيتسابن كل بيت عدي نزي مخيركم حزن عنان نعخاتمن كنا ذرا خبتنا زاسنا يسرح زي أيا أبجزات تخون أي مثلا نيرنا أبجزات تخون أي مخدنا نيرنا أبزي أصل زخانات جن أفتم صقمان أفتم مسانا حزبنا وجنا حزب عالم دنجيوهم كم ربطهم حمشت عامت روريوهم قالوا كم تزفلت بازابن بخالي ناتولع قالي دما بحمام قالي بتميت قالي دقما إنكس زولا دحمام ون أما كرا نزلوا نزيات حق توسخ غيركم زي بمقاركم أزينا نمسجن كامو دما نزيك السعود دما خالص دما مال في الله دما كام تقرأ نتذكر زجبر في الله دما بعلى الرأيو نايب تعمز في الله بعلات اللو كبيت كريستياننا نجمر مخنياتو بيت كريستيانات لبعال زوج دقسات نتمازابلتي كخون زلوا نصقمات كخون يزلوا مخنياتو زتأمية تشجر سب النهالة زنوار سب زسان نخلم منهم خدان سلا زتخادن يكونن قال لي أمون حبرة سبنا ون من قصر حتى يخالط كوين أمون كلمونو زي متشوم جن شجر سبات كدان سلا استخادنو زتعامهم زمتشوم سبات زمسل لهم أبغى جرويتنا في الله زبع على زي أنت خانة زبع على زي ناي حوار بعليو ناي حوار لدتي ناي حوار دستايو كلاتنا زرخبنا يا جرويتنا كزلوا تخافينا خنبل اعتقال أي دقمو تزبز نتذكر نمرعن خالي كذا زحاسكم سبات دقمو مرعهم تمرعات مرعوه تتذكرون تفتحتون يفتح جن تأخل ما يجن لابس قمات يمسح أمو علي يوعل يغني لنا بزي يقولون أبدان سنة بتشم فراك نحلفه يبنان مخنياتو حزب صقم زلوا تناقص واحد نتقرأ نهزب تقرأ زحجزه حسانات عصرت حدا شمنت شدشته سدرا زحازو منم جن زبلع زي بلا نديتات لبلع بمسانا حميما شجرة حميما كان بزح نجار حمام حديروان نبدأ كان كريا خلوا دم نبعات أيوان دم بوشت أنزل نبع نديتات سلزلوانا زحاجة زي كام زي كتصوعوا أو عتنا نقرب كلا يدمو أما لا تقرأ يزلهم أيه جرس بكاتات صراحة مكايتي كور لك سلطانات كله زي تمام مرحونا وريد ماله لتذكر نأبيات كريستيانات زل دقساس زل حزي نتمازابلت خوعل كل بعلنا أو تمازابلت خنبل كلا يدمو كل زل عقمنا أنكينا حدا دمس هزبي معرف تقرأ يكون خون اتخلا يدمه زل هافتنا زل انت كاف زل انت خافيلنا كنوعل كلاي انحنا بوزح دقسينا دقس ولا بوزح تقبورنا كاب دقس بعال لدسي من بمنتاينا مس كريستوس كنراخب زلنا نمنتاي تبسرات تباله كريستوس بعال تعوي بعالسي مس كريستوس تراخبنا يزحيش مخنياتو قريبنا نايس كريستوس وقا تبلعنا انبر بزبلع بزدف بزطف بدم زفسس مسوايته يكونن سلازي انحنا كريستيان سلازخنا ناي كريستوس قاولعنا تنزن حنا كنبلع زقبنا تنقال دوغمو تنحنا بغنزب زغزاهم دوغمو مسقمانن مستمزابلتن كتوعلوص او عيتنا نقرب كلاتنا تفاقيرنا كلاتنا حاده خوينا كلاتنا زاغي زي حلافيت مخون هافته حلاف እዩ ንብረት حلاف እዩ ሁሉ ነገር حلاف እዩ ሞ ኣብዛ ሰዓት እዚኣ ግን ንናይ ኣፍተራሪ ዓለም እሶም በህይወት የለውን ንስኻቱም ግን ዕርኽትን መሓዙትን ቤተሰብን ግን አለው የመሪእና እንተ ይወልኩም ካም ዘሎ ከምታት ማለት እከዋ ኖርኩም ከምታት ማለት ጠያዋ ኖርኩም ከምታ ክልት ማለት ዝነበረት ከማ ኣመጽኹም ኣብዛ ናይ ረብዖም መዓልትውን ተረኺብኩም تاتقبرون حاويركم مخيركم أفتم صقمات تاتقبر حزنا يربع مذكرتا دقمو كلكم مصيهم بتعم أزينا إن أنا مسكن كبرتي هابلنا سلازي كام زي عين السنة بيتسوون زيون لمدوه كاوزي زعبي تذكار كاوزي زعبي دستا كاوزي زعبي حواس يلن زياتهم تزعوي حاجة درهم عندهم أمن قست أملاخون هي بلخون نختبلون مطويت اللخون نختبلون أو كده ما أملاخون كقرب زخل مثلا ليازي أمو تنايبهم أثرون سلستخطلكم نات كاسخاتون نخلي مرأياتاتون سلزخونكم سلازي ناي مرعان ناي تذكارن ناي كريستنان ناي برز دايز بحالو زوم دقات بحال جن بزح أهل الطفام سلازلو زياتهم أوزي كحلف مخنياتو برز ديكو قلعو لداتكو قلعات يبكا يزخبرمو أبزي أزلو هصانات مخبر زسان زبلع زسان أوزي مصيوم مساعتهم برز دم تخور لداتهم تخور تمرعون أوزي تتمرعو تتمرعو تخلى ما يلاوزي تتمس تذكرون أوزي تمس ناي كريستناون أوزي تمس خالي أتون زقبرو أوزي تعرفنا يسنا يحجوا يزخونمو بيتسكرات هابلنا እግዚአብሔር بزصنا عن عز الرجاجع منفس إلى آخرنا بونا تمزابلتون أما كراوس قايل لهم زي تنور وزن لهم كرفحنا من مناورو بتعمل أجمع وزخنا اللي كم تجراي كم من برا سلامة نا كم قدس ينادس زوستنا بزحلفة 3 مليون وسينو ياو لعلي 3 مليون بس حجزنا تحجز صنحيو بدحري دما ياو من برا سلامة 3 مليون كم قدس ينادس وستنا هيو مقالة هجرس كتب صبنا أو إساياس زمر حوا دما بزحز زنا حزنا 1 مليون كفيليو رسادارات وقدامات أقسم سمنون كم حجزايا
ካናዳ ሃገረ ስብከት እውን ኣብ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል እውን 2 ሚልዮን ኣብዛ ዝሓለፈት ይሆን ለሕዚ እውን ቀጻሊ ይልኹ እዮም ዘለው ዓለም ዘለኹም ኣህጉረ ስብከታት ኣብያተ ክርስቲያናት እውን ነተመዛበልት ንሓግዝ ወገነትና ነድሕን ካብ ሞት ካብ በኺዮም ካብ ሞይቶም ክንሓዝነሎም ካብ ዝበሊዖም ክንብል ኣውዚ እውን ኩሉ ሓላው ኮይኑ ሓጋዙ ኮይኑ ኣብ ጎኖም ክንኸውን እስካብ ናብታ መረቦቶም ናብ ቦታኦም ልምለሱ ክንሕግዞም ኣይዞም ክንብሎም ገንዘብ ተዘሊና ኳስ እናመጻና ከመይ ኣለኹም እግዚአብሔር ይጽንዕኹም እግዚአብሔር ምሳኻትም ይኹናልና ነዚ እውን ሓግዝ ካሙ ደሞ እንታይ ሓንቲ መሆና ወዳታ መልእኽተይ ናይ ጸጥታ ማእከላት ማለት እያ ህፃናት ዝውልዕሉ እቶሞት ጥሜት ከይኣኽለና ኣዛብ እውን ህፃናት ዝወልዕሉ ሃንግታት ዝግበሩሉ ዘሎ ስለ ጸጥታ እውን ክኽበረሎም ምግባእ ምክንያቱ ነዚ ህዝብ እዚ ጸጥቱ ጥራሕ ላብ ምዕራብ ምስጸጥታ ክሻገር ተኮነ ኣውዚ እውን ጸጥቱ ክኽበር ይዘለዎ ኣውዚ እውን ክሕለይ ዝግባእ ኣውዚ ህዝብና እንተሞይቱ ምዕራብ ትግራይ እንተበልና ዋጋ የውልን ኣውዚ ዘሎ ብጥሜትን በዛብን በኻሊን በሃንግን እናሞተ እናተሳቀየ እናፈርዐ ክንቀሳቀሰው ዘይኽእለሉ ከምታ ቀደም ዝበላ መርሃገር መራሒ ንሽንቲ ቤት ክወፀው ዘይኽእለሉ ሰዓተው ዘለሉ ሰዓት ስለዚ እዚ እውን ጸጥቶም ተሓልዩሎም ኣካባቢዮም ተሓልዩሎም እስካብታ ዝነብሩላ ሰዓት እኳ ናይ ሰላም ዕረፍቲ ናይ ህሊና ዕረፍቲ እውን ክዓርፉ ስለ ዘለዎም ናይ ጸጥታ አካላት ዝምልከተኩም አካላት ጸጥቶም ይከበረሎም ኩሉ ዝግብኦም ነገር ይገበረሎም መንግስቱ እውን ሓገዝ እውን ይግበረሎም ናይ ዓለም እውን ድምጽ ይሰማዕ ድምጻውን ነስምዕ ጥራሕ ስልካ መብካ ይኮነን ንዓለም ድምጽና ስሚዕና ናይ ዓለም ህዝብታቱን መንግስታት ዝኽሉ እግዚአብሔር እዩ መቸም ዘሻገር እግዚአብሔር እዩ ዝሕግስ ዓለም ኣብ ናይ ባዕላ ክፋት ኣብ ምብላዕን ኣብ ምባኣስን ያዘላ ዝሰምዕ እግዚአብሔር እዩ ግን ነቶም ሓያላን እውን ሓያል እግዚአብሔር ስለ ዘለዎም ንዓቶም ልቦም አተለስለሱ ነቱ ዝመርሕ ዘለውን ንዓቶም እውን እግዚአብሔር ቅጽዓት እዩ ልቦም መመሊሱ ናብ ዓዶም ክመልሰና እግዚአብሔር ሰናይ ፍቃድ ይኹነልና ኦ እግዚአብሔር ነፍሰ ገብሩ ኃይለ ማርያም ገነት መንግስተ ሰማያት ጀዋርሰና ንቤተሰብ ዘጽናንዕ ዘረጋግዕ መንፈስ ይላኸልና ከምውን መዕረኽቲ ቤተሰብ ዝመጻሁን እግዚአብሔር ዕድና ዕድመ ያሃውኩም ንስኻትውን ተሓገስቱ ብዙሕ ታይኮነስ በዓል ልደት እንኳ ኣብጽሐኩም ንመዋልዮም ተም ቤተሰብና ንሕና እውን መጺና ዘለና እንኳዕ ንብርሃነ ልደቱ በሰላም ኣብጽሐኩም ናይ ሰላም በዓል ክኾነልኩም ካብ ድሕሪ ልደት ዘሎ ናብ ዓድኹም ትምለሱሉ ተስፋ ትገብሩሉ ዘመን ይግበረልኩም ሰላም ይራኽበና ናይ ሰላም ንጉስ ሰላማዊ ኢየሱስ ክርስቶስ ሰላም በፍቅር ያህዲርና ይሞ ቀሪ ጊዜ እውን ናይ ሰላም ይግበረልና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ብፁዕ አቡነ አቡነ አረጋዊ ክቡር ሊቀ ስልጣናት ገብረ ስላሴ ክቡራን ናይ አፍተራሪ ዓለም ቤተሰብ ጠቅላላ ኣብዚ ዝተረኸብኩም ደቅና ወገናትና በመልእኹም ብፍላይ ነበርቲ እዚ አይዲፒ ብዝተፈላለየ መልክዕ ዘይንስኻትኩም መሲልኩም ገጽታኹም ባዕሉ ተቐይሩ ኣብ ሓዘንን መከራን ከምቲ ዝተባሃለ ምስ ኣራዊት ምስ ኣዛብእ ምስ ካልኦትና እናተቃለስኩም እትነብሩ ደቅና በጠቅላላ ደሓን ሓዲራትኩም ደሓን ደውዒላትኩም ደሓን ሓዲራትኩም ስለ ኩሉ ነገር እግዚአብሔር አምላክና ዝተባረኸ ዝተቀደሰ ይኹን ምን ጊዜም ሰብ ዝተፈጠረ ስም እግዚአብሔር ቀዲሱ ክብር እግዚአብሔር መንግስት አምላክ ክወርስ ይሞ መንግስት አምላክ ክንወርስ ስም አምላክ ክነመስግን ተኾይና ድማ ዕድመ ህይወት ስለዘድሊ بهوات سلازس نحنا كافتم بزاب تبلعو كافتم بتميت زحررو زموتو كافتم بخوينات صنتو كاب بزحات نحنا ياو انت نسي بهوات نحنا لنا بهوات مصنع عبي واغا له سب هوات انتقصيلو كان معالتنا معالتي زمص لوطي قليل يكونن انتني سو بهوات انتهال يوسف تغاغي انتني ركواس نسهاي اتو تمالي بديل نيره تمالي تغاغي نيره تمالي مس املاكي ترح حقيقه نيره حزغني اخلني از نغرزي نقصعات نتمرتي كوينو نلو بزحزي بزبلص مس املاكي كراخبي يلو ناينسا هيوت كهلو سلازخل بهوات زصنحنا املاكنا استبارخن استقدسن يكون እሞ ተማዓልት እዚ ንዛ መዓልት እዚኣ ኣመልክተ ክልተ ነገር ጥራሕ ከናገር ሓደ ናይ ውህብተ መዓልት እዩ በመጽሐፍ ቅዱሳዊ መሰረት
معالت وهبته أيو أفت معالت وهبته لما معالتي تمهرتون كوينو رخيبنا يلنا معالت وهبته بعل لدتنا بخمزي ملكع نخبر زلنا لدت بعلو ناي وهبته قص بركة نقبابل لنوها بلو معالتي مغنياتو كمتي أب تنويت إساياس معرف تشعت تستصحفه ولد هسان تولد لنا ولد توهب لنا هسان تولد لنا تستولد هسان دما وهبته خوينو تواهبنا يبل እግዚአብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ ናብዛ ዓለም ዚኣ ወህብቶ ኮይኑ ይመጽእ ንኣና ንምድሓን ኣዳምን ደቂ ኣዳምን ካብ ዝነበሮም መከራን ጸበባን ጸልማትን ሽግርን ንምድሓን ኢየሱስ ክርስቶስ ወህብቶ ኮይኑ ንኣና ከም ዝተዋሃበና እቲ መጽሓፍ ቅዱስ ቁልጭ ኣቢሉ ይነግረና ብኣቢሉውን ነገስታት ምድረ ኣጋዝያን ሓዊሱ ሰለስተ ነገስታት ወይ ድማ ሰብአ ሰገሊልና ንጽውዖም ናይ ጥበብ ሰባት ወርቅ ዕጣን ከርቤ ገጸ በረከት ሒዞም ካብዚ ተጓዒዞም ነቲ ውህብቶ ኮይኑ ዝመጽእ ኣምላክ ውህብቶ ከቕርቡ ኣብ ኢየሩሳሌም ዝተረኸብሉ ዕለት እዩ ዕለተ ልደት እግዚአብሔር ኣምላኽ ንኣና ውህብቶ ኮይኑ ምስ መጸ ንሕና እውን ውህብቶና በቦታትና ቢልና ምስ ተቐበልና ሰማያውያንን ምድራውያንን ብሕብረት ዝወዓልሉ ብሕብረት ዝዘመሩሉ እዩ ብዙሕ ዓይነት ትምህርትን ገጸ በረከትን ውህብቶን ዘለዎ ዕለት እዩ ስለዚ እዞም ቤተሰብ ሎማዓንቲ ገይረምዎ ዝኔው ዓብይ ተስካር ዓብይ ዝኽሪ እዩ ተስካር ማለት ኩሉ ግዜ ከምቲ ዝስማዓን ዝፍለጥን ፍሰስ ተፋሰስ ደጊስካ ኣጥፊእኻ ብዙሕ ነገር በሊዕኻ ሰቲኻ ገሊኡ ዝሰኽረሉ ገሊኡ ዝበኣሰሉ ገሊኡ ንጽድቂ ተባሂሉ ተሰርሐ ንሓጢኣት ዝኾነሉ ኩነታት ብዙሕ ብኽነት ዝፍጸመሉ ኮይኑ መጺኡ ርኢናዮ ኢና እቲ መጽሓፍ ቅዱሳዊ ተስካር ግን ከምኡ ኣይኮነን ንዝሞተ ሰብ ምዝካር ማለት ምስ ጥሙያት ምስ ዝጸገሞም ኣካላት መዓል ታውህብቶ ንጽድቂ ክትከውን ብትኽእል መልክዕ መሃብ እዩ እምበር በሊዕኻ ሰቲኻ ምስካርን ምበኣስን ተስካር ኣይኮነን ሕዚ ግን ሎማዓንቲ ተገይሩ ዘሎ ግን ዓብይ ናይ ትምህርቲ መዓልቲ ኮይኑ ተኻልኣይ ጽንሰ ሓሳባይ እውን መዓልቲ ትምህርቲ ዝበልክዎ ኣብ መዓሉ ዝወዓለ ገንዘብ እዩ ዝገንዘብ እዚ ኣብ መዓሉ ዝወዓለ ገንዘብ ብዙሕ ግዜ ንመርዓ ንተስካር ንኻልእ ኢልና ዝወፅእ ገንዘብ ኣብ ዘይመዓል ውዒሉ ብዙሓት ዝበኣስሉ ብዙሓት ዝእሰሩሉ ብዙሓት ዝሰኽሩሉ ዘይኮነ ትምህርቲ ዝውሰደሉ እዩ ከምዚ ዓይነት ግን እቶም ኣቦ ብሂወት እናሃለውን ዓብይ መልማዓይ ኣለኝታ ዓዲ ታሪኻዊ ኣቦ ከም ዝነበሮ ኣብ ሂወት ታሪኾም ሰሚዕና ርኢና ኣለና ሕዚ እውን ኣብዛ ዕለት እዚኣ ተወሳኺ ብዕለተ ሞት ኮይኖም እውን ትምህርቲ ዝተዋሃበትላ ኮይና ረኺብናያ ኣለና እሞ እዚ ትምህርቲ እዚ ኩላትና ክንወስዶ ብፍላይ ወርሓ ጥሪ እዩ ዝኣቱ ዘሎ እዘን ብዝተፈላለየ መልክዕ ዝተኣከባ ኣዝመራ ሃፍቲ ዓዲ ኣብዘይ መዓለን ውዒለን ብሓደ መዓልቲ ክባኽናን ክውዳእን የብለንን ካብዚ ዓብይ ትምህርቲ ክንወስድ ይግበአና ዝብል ሓሳብ ዘለኒ ጠቕላላ መዓልቲ ትምህርቲ ተግባራዊ ዝኾነ ትምህርቲ ዝተምሃርናሉ መዓልቲ ውህብቶ ድማ መድህነ ዓለም ክርስቶስ ባዕሉ ውህብቶ ኮይኑ ንኣና ዝተዋሃበና ንሕና እውን ንጉስ ባዚን ኣክሱማዊ ንጉስ ሓዊሱ ሰለስተ ነገስታት ምስ ሰራዊቶም ናብ ኢየሩሳሌም ተጋዒዞም ገጸ በረከት ዘቕረብሉ ፍሉይ መዓልቲ እዩ መዓልቲ ልደትና እሞ እግዚአብሔር ባሪኹ ቀዲሱ መዓልቲ ትምህርትን መዓልቲ ውህብቶን ኮይና ከተውዕል ዝገበረ ኣምላኽና ዝተባረኸ ዝተቀደሰ ይኹን ወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ብፁዕ አቦና አቡነ አረጋዊ ናይ መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ቅዱስ ሲኖዶስ ዋና ጸሓፊ ናይ ካናዳ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ብፁዕ አቦና አቡነ ናትናኤል ናይ ምዕራብ ትግራይ ሕሞራ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ናይ ቅዱስ ሲኖዶስ ትግራይ አባል ተኸበርኩም አቦታት ካህናት
بتقلها بظلم مع أنت علت باسم حاونا هايل مريم ياو دحر حلفات زلو بكرستنا سم يصوع سبت وعالم وسم كشاف لنا يو يقلقل دحري إلا لجن ياو كرستنا سم فتحته ونيو محرلنا مالته ونسل أزغنا هايل مريم تفيلا بيت كريستيان تفلطهم حاونا مخنيات مقار بيتسب معلت بيت ولاد طلع الله بيتسب كم أون ذا ساعات زيها تاخت كان إشتي نجرت لمقبال مسيخ مزلق محواتنا دحنا دحديراتكم كم أون وازي ما لدت كنا أنا إن النجاجر زلنا موك على الزوازي ما لدت ون كعبس حكم كبليد فتي هاو بوتاتنا ترخيهم زلوا تتهزمنا كل جزء بحساب أبزلوا وخينهم زحصلوا هزبي لمحسابي موك قدوس داويت لزملك عزي مزمر 4 بصو زي ليبو لا إله نداي ومشين مئلات إتشت يادهن وإግዚአብሔር للصقم وسب للشجر سب للطمي سب مبلع لبلع للصم وسون مايزا ستي زحل مايون تخنا ذا ستي سب السو مسجونيو بصويو مئلات إتشت يادهن وإግዚአብሔር أو زعلم زي تنبرت لنا مكراز خنت فتنات خنكا كم تحواتنا نريهم زلنا خاب جزء مزوص الله معلتي إلات إجتيا ملات إجتيا ده هنا إجزابير أتاسيت أن كاب زدالي عن كفاز خنت معلتون إجزابير يدحنا أيو إلي قدوس داويت استنجر حساب بصو خبل خزنا لما عنتي يسرح زل سرحيو حاونا ترار عالم هيوت زمنه مفتو هيوت تاريخ تنببت له البزح حساب يحجز خمس نورو كل جزء هزمنا يتحقاقزيو هزمنا يردادا أيو بزبالة أجن كمزي بعالت تمسك له خفتال تحردت سجا خفتال تصمغ السباق خفتال فلح الصبحي تحقاقي زوز لما عنتي أو قربتنا سفرنا من الله إلو تحقاقي تحاوير على اللي ناي أرترستو هذا كريستيان كمزي بعلدتهم عبيت بعلات تحقاقي جنان تردادينان نوعل لهم على نايم الردان نايم التحقاقن نايم الرهان معلتات يوم زم معلت يومنا هذون إذا تصريح زلوا صراح لزم حواتنا بزي حسوا ومكرا زلوا أوقاتهم كانوا علوم لنا تغيير تحاسيب زل حساب جيزو غيرون بيت قرشون وحد زبها القرشي أي خنان شجرنا خبيل سلال خنا تشجر هزمنا بمدى عد ملو وصيل لسلا زخنا إمبي كم تنورنا يفزلنا يخوينا تنخونس بزح حجز بزح خرد زخل نجاريو بزخنا جنت مرأيو بيت كريستيان طول النبراتون زمل كعزيو زشجر محواتنا نهال يوزوز أو زوزني يخوينا هذي تذكار مذكار مالت مستواس تملماتو هاي لماريام يلناكم تولدنا بأونا سما يذكروا ومذكار مالت يخلي اللي تذكار مالت بزح لدلي مدفع مالت يخونس تلموت هسب أستويس كاتو علم مالتي هذون ذكرنا يوم تكون ذكرهم زقبنا مستم شجرة محوات إنالنا لنا زي محوات زي مقبار دمو عبي سرح سلازخنا هذون بتللا نايسبر رايا بزمال كعزي تجليس الله لكل العقل لله وجن إجزاهير سلالم إجزاهير سلازم محاضرة ز عالم زنبه بإيد سوكة تم حيدرك محاضر زي خيل عالمي زل زنامو تليه خلل بهال نجار يلن برهانون سلماتون نمالاليش زم محاضر إجزاهير سلازخنا هذون نازم محواتنا رهرايا لي إجزاهير كم مفتحه إنا ملء تسفان جبر بزخنا جن أوزام عالت زيات تذكيرهم وعالم النحواتنا ونزمل كعزيم مصقن عبي مرئي أيو أو زهزي كم زجير كاتو عللو مرعم تلخونا بزازي أني أخفيلنا محلافنا مرع عبي خبريو مخنياتو الحزن سبن دحر اليوم مس حزن سب حزانيو برسبن حزن أنها اللي درافي بهالي كم سب كم سب كحسب دحر خينو لسبب لمحجاز سمو خاني أكلي تبيل مخنياتو كم سب دحر زي حاسيبك لطموين دحر زي حزينك لشجرة سب دحر زي حزينك لحمام سب دحر زي حزينك سب كتب بهالي يتقلن إن سب حزن أنا هاللي سب مكر أنا هاللي مدرافن خمت زرق زلوا قبوا زي إخوانا سراح مسرح
እዩ ዝሕፍር እምበይ ኣብዚ ኮይን ካብ መርዓ ምሕላፍ ዓብዪ ነገር እዩ ዓብዪ ታሪክ እዩ ዝጉዳይ ዝህዘው ዝከፊልና ናሓውና መዘከርታ ትልተስካር እንኾነ እዚ ምሕላፍና ዓብዪ ታሪክ እዩ ብመሰረቱ ሰብ ካብ ትፍጠር ተለውን ታሪካዊ ገይሩ እንድሕር ፈጢሩ ዓብዪ ነገር እዩ ከምቲ ዝሰማዕናዮ ኣብቲ ህይወት ታሪኮም ከም እንፈልጦ ብኣካል እውን ዓዲ ለዓዲ ዘታርቑ ሰብ ሰብ ዘተዓራርቑ ዝፀገሞ ሰብ ዝሕግዙ እዮም ነይሮም ተቢሎም ህዚ እውን ትስርሖም ዝሰርሕ ኣሎ ትልነበረ ታሪክ ህዚ ቤተሰብ ንምውሳን በዓልቲ ቤትም ውላድም ቤተሰብ ኩሉ ንምውሳን ናዮም ዝሰርሕዎ ነበረ ዓብዪ ግደ ኣለዎ እሶም ዘይሰርሑ ነይሮም ተልኾን ነይረ ይኾን ከምዚ እዩ ነይሩ ተቢል ትንገር ተለ ከምዚ ኣይሰርሕ ነበረ ከምዚ ኣይ ዝገብር ነበረ ኢሉ እና ታሪኮም ገና ክሰርሕ እዩ እሶም እዮም ሓሊፎም ዘለዉ እምበር ታሪክ ኣብ ቤተሰብ ሰሪሑ እዚ ስራሕ እዚ ተሰርሕ እዩ ብዝሎማዓንቲ ዕለት ተርኢ ዘለ ዝረአየ እውን ሪኡ ሰሚዑ ላብዚ ፅቡቕ ስራሕ ክመፅእ ከም ዝኽእል ንኣምን ኢና እሞ ኣብ ዝቐረባን ኣብ ርሑቕን ኣብ ውሽጢ ዓድን ኣብ ወፃእን እትርከቡ ኣሕዋት እውን ብዚ መልክዕ እዚ ብዝተፈላለየ መልክዕ እዚ በዓል እዚ ይኹን ጠቕላላ እውን ክሻብ ዝምለሱ እቶም ስደተኛታትና ክንሕግዝ ሕንፃፀብል ዝተባሃለ ቦታ ዝሸገሮም ሰባት ብፀቦና ኣቡነ ኢሳያስ 1 ሚልዮን ገዚኦም ላው ሰዲዶም እዮም ካሊእ ኩሉ እውን ተሓባቢሩ እዩ ህዚ እውን እግዚኣብሔር ክረደአና ኩልና ንተሓጋገዝ ሓውና ብሂወቶም ታሪካዊ እዮም ታሪክ ስራሕ እዮም ዝሰርሑ ነይሮም هذا تساريح زل سرح دمه بتعمي عبي نجاريو بزح نجاريو وحدا يخنن زوا بزح يعترفه وزوه يعيص بزح زل وسوون يترفن وحد زل وون يتودن توحدون من أجزهر بركة يزرزح تبزحون أجزهر بركة دحر زي ولوحد يترفي سب بزح نجاري خناي نعجب بزح نجاري خناي تسفى نجبر توحدون أجزهر تورخات والله لتعينات تخون تلا سلام بركة حيز تمسط تلاقيه وأنامه نحنا ياو كم نباري مقلة نبرت مقلة هل صريحكم وزلكم يسمعنا بتعم عبي حقوس يسمعنا مرأيا كرسنا ناي كرسنا ملكعين مجلسنا ناس أدك صراحكم زلكم ما بتحسن بيت كريستيان يسمعنا خبري بتعمل عليو أصيل زلكم لكم ونزوجني حساب سمعهم ريئكم إذا أثر زي كتلوا ملقتنا نتحللفنا بس أنا أوليك أنا باباسات ونما أكلنا تاريخهم الله تقول ده عبي سلازخناي تسرح عبي سلازخناي ناس صدق سرح سلازخناي قبل حمام الشجرة يسكر صاسون قبل حمامهم ناس نعنعنا بلا سلادنا برأينا هزونا ما أكلنا ترخيباتهم زلوا تقول ده عبي سلازخناي بركة حجلكم كم مص لعدكم تعطيكم لولو تسفى كم تسمعوا تمزابل تناون مل تسفى زلنا الشيء شماي قيدي برهاي بحال متحاور نايزاي دبيا مجمريا زي سرناي تقبار مسملا بيتسب زي تصقم زي افتو قرواوتي افتو خبابي تصوي عخاخ تسكار زقبر او قوند تصقمات تمازابلتي إنا نوع عليلهم بغنزوامن بقلوتامن مسمرحت هايمانتهم او زي مطيم مسانا وقلنا خو علو خلو تمسكن اللي يدلي بمقصال فرق مليون قرشي 500 شح انتي كن غوري لمنا انا مسمصو مساعتهم بمرددا زبلع زسته نحنت معالتيا كاوها زبلع زسته خسرح خلاها انجرا تغاغر صح تغاغر كا نافت 500 شح قرشي خالي وجي يزوسخ سلازي تنا 500 شح قرشي نعانا بتمازابلتي اوزي زلنا مناورو نعنقيتي نفحام نقو نبربره نخالي حاجز يخوننا ايما بغنزب تتغورلنا يلنا يوم ساتهم كا صبق حساب يلم تناتنا حساب تقبيلم ناوس تغبار زي بمتاومغون مسغانا ختولي يفوتو بمقصال كم تستوحاله نايزم ابونا تسكار لعل كبري او تمازابلت بمغوارم بقولوتهم بغنزوم طرح زي كونس حدا نحنا صقوماتنا تخوت زنبرنا لمن تخوينا نينا زوا معراو تግራይስ እንኳን ወዓልና እንኳን ንክልል ትግራይ እንኳን ኢትዮጵያ ንውጭውን ሰደድ ንሰደድ ነበርና ሰባቲና ሕዚ ግን ግዜ ኮይኑ ተቀይሩ بحمامن بمكران بقرن بصحاين بጥምየትን ናተሓለብና መዓልቲ ሬሳ መቅባር ንርከብ ስለዚህ እዚ ናባና ወጎንና መጽዮም አወጋናትና ኢና ነው ዕሎ ምስተም ጽጉማት ወጋናት ተጋሩ ኢና ነው ዕለይሎም ናውዚ ኩመጽ خلو
ብሽም ተማዛበልቲ ዝለዓለ ክብሪ ይስምዐኒ በመቀጻል ንኽልተሚኢት ዝኣኽሉ ወገናት أو فليز ولا تأجم زركو نخلت مئتي زأخلو وجنات ككلت شحن حمشت مئتين كرشي أو كدميوم تازهونا مسرت بزي أخا عصرت حمشت بلوك الله ببزح رشان شنشنا حد بلوك بعلو مريسو ناوزي أمتي والله مالتي سلزي تازهونا زي آيا كم زي أجيرم جن زم وجنات كرشو بزح هو ما يكونن ويكا خالي بيتساو سينا ما يكونن نعنا أنت ما زالت جن بيتسبنا بيتسب غيرم أو جننا بممصام زل على خبر المسجاناني الذهب يغني اللي كالوت مدارك تأكلات يكون قل سبات يكون أوجن أوش عدن زلهم منقستاون زي منقستاون قل سباتن كم تزرع زلا أي حنصات زرع زلا أملا تجرايني بصفحنا أي حنصات كم عاونت نايت ما زالت تجراي كويني إمبر أو ساعة كاري وش تجزا تتعتو ناوشنتيت زي خيد زي جامعتي زلنا مدحاني زسانة عقمنا وشنتيت زي السانة شنتو ببازنا تدفع معاتنا حي زي وص كندي تصقم يزلنا سلازي وزي دم بركة زلنا سلاسان حدن شح زاكل استنفاس يزلو كاستفال كاو كللات إثيوبيا كاو زوا مبرق كاو سمين معراب كام معراب استمازا ولايزي كاو زمصايو سلازي كالوت وغنات ون نايزيام قدس تغبارن صبق سنه مغبارن زلوم كالوت أكلات ون أو جنم تطويلكم نعنا تجمعنا نمفتح نقطع جزنا ملختي الله يغني الله